والذی یصورکم فی الارحام کیف یشاء۔ او ویلا یاد کرو جݙاں میں اللہ پاک نے تہاکوں پیدا کیتا، میں اللہ نے تہاݙا چہرہ بݨایا، میں اللہ نے تہاݙے کن بݨائے ہن، میں اللہ نے تہاݙے ہتھ بݨائے ہن، میں اللہ نے تہاݙے پیر بݨائے ہن۔ تہاݙا وجود کائنا ہا، تہاݙا ذکر کائنا ہا، تہاکوں دنیا ڄاݨدی کائنا ہئی۔ میں اللہ پاک نے نطفے دا لوتھڑے کے میں اللہ نے تہاکوں پیدا فرمایا۔ اللہ فرمیندے، اگر پہلی دفعہ پیدا کرݨ تے قادر ہاں، تے تہاݙے مرݨ دے بعد، قبر چ پڄݨ دے بعد، تہاݙے وجود دی کیری تقسیم ہووݨ دے بعد، میں اللہ دوبارہ جمع کرݨ تے وی قادر ہاں، تے دوبارہ تہاکوں پیدا کر کے کھڑا کرݨ تے وی قادر ہاں۔ انا نحن نحیی الموتی۔ اللہ فرمیندے، اساں ہیں جڑے دوبارہ مردے کوں زندہ کریسوں، اساں ہیں جڑے محشر دا ݙینہہ لیسوں۔ ہک ݙینہہ ایہو جیہاں آوݨے، ہک ݙینہہ ایہو جیہاں آوݨے۔ اللہ نے ول آخرت دے دلائل دا انبار لا ݙتا۔ اللہ نے ول آخرت دا ایمان سمجھایا انہاں لوکاں کوں جڑے اعتراض ودے کریندے ہن۔ اللہ پاک نے فرمایا، کیا تساں میرا قرآن نہیں پڑھیا؟ ہک ایہو جیہاں ویلا آوݨے، اذا السماء انشقت۔ اللہ پاک نے فرمایا، ہک ایہو جیہاں موقع آوݨے، اذا السماء انفطرت واذا الکواکب انتثرت۔ ہک ایہو جیہاں موقع وی آوݨے، اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت۔ ہک ایہو جیہاں موقع وی آوݨے، جیکوں آخرت دا ݙینہہ آہدن، اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا۔ ہک ایہو جیہاں ݙینہہ وی آوݨے، جیکوں آخرت دا ݙینہہ آہدن، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکاریٰ وما ھم بسکاریٰ ولکن عذاب اللہ شدید۔ ہک ݙینہہ ایہو جیہاں وی آوݨے، تساں آہدے ہو کئیں اٹھاوݨے، ہک ݙینہہ ایہو جیہاں وی آوݨے، یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ ہک ݙینہہ ایہو جیہاں وی آوݨے، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا۔ ہک ݙینہہ ایہو جیہاں وی آوݨے، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا۔ اللہ کریم نے سارے دلائل دا انبار لا ݙتا۔ انہیں سارے آیات بینات دا معنی ہے، مرݨ دے بعد اٹھݨ برحق ہے، آخرت دا وجود برحق ہے۔ اللہ فرمیندے، آخرت تے ایمان آنݨا تیری ذمہ داری ہے، تے فکر آخرت نصیب کر ݙیوݨ میں رب دی ذمہ داری ہے۔ اچی آکھو۔ پچھلے بھرا ناراض ٻیٹھے ہو، سارے آکھو۔ ہتھ کھڑا کرو جیڑھے قرآن پاک سݨنا چاہندے۔ جزاکم اللہ۔ ایݙے ݙیکھو ذرا۔ اے ݙسو ہاں بھئی مرݨ دے بعد اٹھݨ برحق ہے یا نہیں؟ ہاں جی۔ اے ݙس، او چاچا، اے ݙس۔ ساکوں پتہ ہووے، یقین ہووے بھئی سویرے ساݙی پیشی ہے خانپور دی عدالت وچ، ول چین تے سکون نال رات گزرسی ساݙی؟ پتہ وی لڳ ونڄے خانپور دے مرکز اچ بھئی قیامت برحق، آخرت برحق، ولا وی فکر نہ ہووے، ول سمجھو یقین کائنی۔ یقین ہووے تاں تیاری ہوندی ہے، یقین ہووے کہ میݙے بیٹے دی شادی فلاں تاریخ کوں ہے، ول تیاری شروع۔ یقین ہووے کہ اڄ جمعہ ہے، ول تیاری شروع۔ یقین ہووے میݙی پیشی ہے، ول تیاری شروع۔ اگر آخرت دی تیاری نہیں، دا مطلب ہے ساݙا آخرت تے یقین۔ ٻولو بھائی، ٻولو۔ یقین کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے یقین کریسیں، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ اے میݙے سامݨے اللہ پاک دا قرآن ہے۔ پہلے تیکوں آخرت سمجھیناں، ول تیکوں فکر ݙسیساں۔ اے تریجھا سپارہ ہے، سورت دا ناں سورۃ البقرہ ہے۔ اللہ پاک فرمیندے، میݙا پیغمبر ہݙیاں چاوݨ آلیاں کوں سمجھا ݙے، جیڑھے آہدن اے جہان مٹھا ہے، اڳلا کائیں ݙٹھا، انہاں کوں سمجھا ݙے۔ جیڑھے آہدن عذاب قبر کوئی نہیں، انہاں کوں سمجھا ݙے۔ جیڑھے آہدن مرݨ دے بعد حساب کتاب کائے نہیں، انہاں کوں میݙے قرآن چوں سمجھا ݙے۔ یا اللہ، کیا سمجھاواں؟ اللہ فرمیندے، پہلے دور دے بندیں دے وچوں ہک بندہ ہا، اپݨی سواری تے سوار ہا، روٹی وی نال ہے تے پاݨی وی نال ہے، تے سفر تے پیا ویندے۔ اللہ فرمیندے، ویندیں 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 ہک اینجھی وستی دے وچوں پیا گزردا، جیڑھی وستی اڄڑی پئی ہئی، تباہ تھئی پئی ہئی، برباد ہوئی پئی ہئی۔ اللہ پاک نے فرمایا، اتھائیں کھڑ کے میݙے کے سوال چا کیتے سی۔ أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها۔ جیڑھے ویلے وستی کوں اڄڑا ہویا ݙٹھے سی، میݙے کے سوال چا کیتے سی۔ قال، آکھݨ لڳ ڳئے، أنى يحيي هذه الله بعد موتها۔ اے اللہ، میں اپݨا سفر بعد اچ کریساں، پہلے میݙے دل کوں مطمئن کر وے پروردگارا۔ اے ݙسا، اے وستی اڄڑ ڳئی ہے، ایندیاں چھتاں ڈھہہ ڳئن، انہاں دے کوٹھے تے کمرے تے بلڈنگاں تے پلازے کھولے بݨ ڳئن، ساری وستی اڄڑی پئی ہے۔ اللہ، میں حیران ہاں، اے تاں میکوں یقین ہے تیں اڄڑی وستی آباد کرݨی ہے۔ صرف اتنا ݙسا چا، أنى يحيي، ایں اڄڑی ہوئی وستی کوں کیویں آباد کریسیں؟ اللہ، اے ݙسا کیویں زندہ کریسیں؟ اے سوال کائنا جو کون زندہ کریسی، سوال اے ہا، اے تاں میکوں یقین ہے جو توں زندہ کریسیں، صرف اتنا ݙسا چا کیویں زندہ کریسیں؟ اللہ پاک فرمیندے، اساں جواب ݙیوݨا ہا، ول جواب ݙیوݨ دی خاطر کیا کیتے سے؟ یا اللہ، کیا کیتے؟ اللہ فرمیندے، فأماته الله مائة عام۔ کجھ سوالیں دا جواب پریکٹیکلی سمجھ آندے۔ پریکٹیکلی ڄاݨدے ہو؟ کیا خیال ہے؟ کنہیں کوں نا سوٹا سر اچ مارݨا پوندے۔ جیویں ہک بندہ آ نا، اوں آکھے، اللہ سائیں وی عجیب ہے۔ اوئے کیویں؟ اللہ سائیں وی عجیب ہے۔ امب دا کیجݙا وݙا درخت ہے تے نکڑی جئی امبلی لا کھڑائی اس۔ تے تربوز تے ہندواݨے دی ول پتلی تے ایجݙا ہندواݨا۔ اللہ سائیں وی عجیب ہے، امب تے ہندواݨا پھٻدا ہا، تے ہندواݨے آلی ول تے کیا پھٻدی ہئی؟ ٻولو، ٻولو یار۔ امبلی کیا پھٻدی ہئی؟ ایݙے ہݨ مرڑے، ایویں امب دے درخت دی ٹیک لڳا ٻیٹھے مرڑے، تے آہدا ٻیٹھے تے گھلی ہے ہوا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھکے تے نہیں ٻیٹھے نا؟ میں چپ کر ڳیا بھئی مہمان ٻہہ ونڄن، ول تہاکوں امبلی دی ڳالھ سݨیندا۔ ہے نا جی؟ اے آکھے دی عجیب ہے۔ اتھاں تربوز پھٻدا ہا تے اتھاں، ٻولو، ایویں ٻیٹھا سوچیندا تے ہوا دا جھولا جو آئے تے اتوں امبلی ترٹی ہے تے لڳی ہے ٹیٹݨ تے۔ ڄاݨدے ہو ٹیٹݨ؟ او ڄاݨدے ہو؟ کوپر شریف وچ لڳی ہے۔ تے اکھ کھلی، اس آکھے دی اللہ سیاں، تیݙے ہر فیصلے تے راضی ہاں، جے اتھاں ہندواݨا ہوندا ککھ نہ بچے ہا۔ کیا خیال ہے؟ اتھاں ہندواݨا ہوندا ککھ نہ بچے ہا۔ اے امبلی ہے، تیݙی قدرت، واہ واہ شاباش۔ ہاں جی، حضرت عزیر نبی اللہ دی بارگاہ سوال پئے کرن۔ اللہ سئیاں، اے ݙسا ایکوں کیویں زندہ کریسیں؟ ݙیکھݨا میݙو ذرا، کیویں زندہ کریسیں؟ اللہ پاک نے فرمایا، اساں سوال کرݨ والے کوں، مسئلہ پچھݨ والے کوں موت ݙے ݙتی سے۔ اللہ نے اے نہیں فرمایا، فأنامه الله، اساں نیندر ݙے ݙتی ہے، نیندر دا لفظ نہیں آیا۔ لفظ کیڑھا ہے؟ فأماته الله، اساں ول موت ݙے ݙتی ہے۔ یا اللہ، چوکھا عرصہ موت ݙتی رہ ڳئی۔ اللہ فرمیندے، مائة عام، 100 سال تک اساں حضرت عزیر کوں موت ݙے ݙتی ہے۔ 100 سال دے عرصے گزرݨ دے بعد اساں سوال کیتے سے، اٹھائے سے، ثم بعثه، اساں اٹھائے سے، اٹھا کر کے پچھے سے، پہلے اے ݙسا، كم لبثت، چوکھا عرصہ رہی ہیں؟ حضرت عزیر آہدے، لبثت يوما أو بعض يوم، لڳدا ایویں جیویں ہک ݙینہہ گزر ڳیا ہووے یا ݙینہہ دا کجھ حصہ گزر ڳیا ہووے، بس اتنا ہی، زیادہ نہیں۔ اللہ پاک نے فرمایا، بل لبثت مائة عام۔ اچا اچا۔ چس نہیں آئی، ہک واری ول اچا۔ اے میݙا عزیر نبی، ݙینہوار، ادھے ݙینہوار دی ڳالھ نہیں، توں اتھاں رہ ڳئیں کتی؟ ٻولو، ٻولو۔ 100 سال رہ ڳیا۔ عجیب ڳالھ ہے۔ جی ہاں، جی ہاں، 100 سال رہ ڳئی۔ شاید اللہ نے 100 سال ایں واسطے سمایا ہوسی جو اجڑی ہوئی وستی کوں 100 سال تھیا پیا ہوسی۔ شاید ہو سڳدے نا بھئی پوزیشن تیکوں جو جواب سمجھاوݨے، تیݙی پوزیشن وستی والی بݨاؤں تاں ول جواب تیکوں سمجھ آسی نا۔ کیا خیال ہے؟ 100 سال دا عرصہ گزر ڳئے۔ غور کریں ذرا۔ اچھا، اللہ ول کیا ہے، میݙے سوال دا کیا بݨیا؟ اللہ کریم فرمیندے، اچھا، اے تے ݙس میرا پیغمبر آ، تیرے نال کیڑھی شے آئی؟ اللہ، میرے نال سواری آئی، کھچر آئی، او کتھے ہے؟ اللہ پاک نے فرمایا، ݙیکھ اپݨی سواری دی طرف، ݙیکھ اپݨے کھچر دی طرف۔ کھچر دی حالت ایویں بݨی پئی ہئی جیویں اجڑی ہوئی وستی دی حالت ہئی۔ وستی تے کھچر برابر the position اچ ہن۔ ایݙو کھچر کپیا تھیا تے ایݙو وستی پئی ہئی۔ اے میرا پیغمبر، میں تیکوں سمجھاوݨ چاہنا جو میں اللہ اجڑی ہوئی وستی کیویں آباد کریساں۔ یا اللہ، کیویں آباد کریسیں؟ اللہ پاک نے فرمایا، وانظر إلى حمارك، اپݨی سواری دو ݙیکھ، ولنجعلك آية للناس، اساں اے سواری نشانی بݨاوݨی ہے، اساں تیکوں وی قرآن اچ بند کرنے سے، قیامت تک آوݨ والے لوکاں واسطے اساں تیرا سوال تے تیرا جواب تے تیرا سمݨا تے تیݙی موت، تیݙی سواری دا حال اساں لوکاں واسطے علامت بݨاوݨے سے۔ وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما۔ حضرت عزیر ݙیہدے ٻیٹھے ہن، دیر نہیں لڳی، اللہ نے سواری بݨا ݙتی ہے، گوشت چڑھ ڳئے، ہݙیاں بݨ ڳئے، ماس چڑھ ڳئے، چمڑی لڳ ڳئی ہے۔ فلما تبين له، سواری بݨ کے اڳوں آ ڳئی ہے۔ جیڑھے ویلے سواری واضح ہوئی ہے، ول حضرت عزیر آہدن، قال أعلم، اللہ میکوں پہلے پتہ، میکوں اللہ پہلے پتہ، أن الله على كل شيء قدير۔ اللہ توں ہر شے تے قادر ہیں، اللہ توں ہر شے تے قادر ہیں۔ بس تسلی واسطے سوال کیتا میں۔ اچھا، ہݨ اے ݙیکھ، اپݨے کھاݨے پیݨے والے پاسے وی چکر لا۔ وانظر إلى طعامك وشرابك لم يتسنه، روٹی پاݨی دا وی جائزہ چا۔ حضرت عزیر نے روٹی پاݨی والے پاسے چکر لایا۔ روٹی تے پاݨی 100 سال دے گزرݨ دے بعد، میں جملہ لیندا پیاں، جملہ جیڑھے ویلے مکاواں، پنڈال ہلݨا چاہیدا ہے۔ اللہ دی پاکیزگی کے پہلے تیرے ایمان دا پتہ لڳسی۔ ایݙے ذرا، اللہ پاک نے فرمائے، سواری کوں ݙیکھ گھدئی، بݨی کیویں ہے، جڑی کیویں ہے۔ ہݨ ذرا ݙوجھا پہلو وی ݙیکھ، اپݨی روٹی تے اپݨی پاݨی دو چکر لا۔ حضرت عزیر نے ݙٹھے، روٹی پاݨی ناشتہ ایویں لاتھا ہا جیویں تازہ فریش تیار لاتھا ہووے۔ تاں نہیں وے ڳئے؟ اڄاں حضرت عزیر والے پاسے وداں، میں آوݨا اڄ ایں خان پور تک ہے۔ ایویں آوݨے پیا ہولی ہولی۔ سمجھے نا، آوݨے نا سئیں۔ توجہ ہے انشاءاللہ۔ اچھا، ایکوں کجھ نہیں تھیا روٹی کوں؟ جی ہاں۔ اللہ سئیاں کیوں؟ کیوں؟ ایڑے کیوں؟ اللہ پاک فرمیندے 100 سال دے بعد، اوئے سݨو، اوئے سݨو، اللہ دے ولیو، سݨو تے پلے پاؤ تے ڳنڈھ ٻدھو۔ ݙوہیں چیزاں میں اللہ نے تیݙے سامݨے رکھ ݙتن۔ بندہ جیڑھے ویلے مر ونڄے، مرݨ دے بعد یا تاں بندے دا حال تیݙی سواری تے خچر دی طرح ہوندے، یا مرݨ دے بعد بندے دا حال تیݙے ناشتے تے تیݙے پاݨی دی طرح ہوندے۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ یا حال خچر دی طرح ہوندے، یا حال بندے دا مرݨ دے بعد ناشتے دی طرح ہوندے۔ اللہ فرمیندے، میݙی مرضی ہے، میں جیویں بندے کوں مرݨ دے بعد رکھاں، اگر ناشتے دی طرح ہوسی تاں میں اللہ پاک نے ول اوکوں زندہ کرݨے۔ اگر تیݙی خچر تے سواری آلی کار بندے the position ہوئی، اوکوں وی میں اللہ نے اپݨی بارگاہ اچ کھڑا کرݨے۔ ایندا مطلب ہے، قبر دیاں سختیاں وی برحق تے قبر دیاں عیاشیاں وی برحق، قبر دیاں سختیاں وی برحق تے قبر دے ثواب وی برحق۔ اللہ پاک نے مسئلہ سمجھایا، لوگو فکر کیتی کرو آخرت دی، جیڑھی آخرت برحق ہے، مرݨ دے بعد اٹھݨ برحق ہے، آخرت کیتی کر۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اے میرے صحابہ کرام دی جماعت، تساں ݙسو ہاں بھلا تہاݙے دل اچ آخرت دی کتنا فکر ہے؟ اللہ دے نبی، اساں ہک نماز پڑھوں، ساکوں پتہ نہیں ہوندا اساں ݙوجھی نماز پڑھ سڳدے ہیں یا نہیں سے پڑھ سڳدے۔ اللہ پاک دے پاک نبی نے فرمایا، واہ وے بادشاہ، کینجھی فکر ہے تہاکوں؟ میݙی حالت تے کیفیت اے وے کہ جیڑھے ویلے میں نماز دی حالت اچ ٻیٹھا ہوواں، التحیات دی حالت اچ ٻیٹھا ہوواں، سڄے پاسے سلام پھیراں، میکوں پتہ نہیں ہوندا کھٻے پاسے پھیر سڳدا یا نہیں پھیر سڳدا۔ کل نفس ذائقۃ الموت۔ رڑھ رہیندے رہندے ہو، رڑھ؟ اوئے رڑھ رہیندے رہندے ہو؟ کݨک رہیندے رہندے ہو؟ ݙیکھو میݙے ذرا، میں انشاءاللہ بات مکیندا پیاں۔ کݨک رہیندے رہندے ہو؟ ولا کٹیندے رہندے ہو؟ قرآن پاک اچ اللہ نے فرمایا، أعجب الکفار۔ اے سݨیں ذرا، اے رڑے کی سݨیں۔ ڄٹ کݨک چھٹی ہے، ول فصل تھئی ہے، ول ٻنے تے کھڑ کے خوش کھڑا تھیندا۔ وت ایہا فصل جیندی حفاظت ودی کیتی اس۔ پرندیاں کے، جانور کے، جیلے تھوڑی جئی پیلی زرد تھئی ہے، آپ ودا ݙاتریاں کلیندا۔ پہلے بچیندا ودا، پہلے بچیندا ودا۔ ہݨ آپ ودے ݙاتریاں کلیندا، تے ونگار ودا ڳلیندے، لیبر ودا ڳلیندے، تے رڑھ کوں کٹیندا ودے۔ رڑھ کٹیج ڳئی ہے، ٻوہے ودے بݨائن سی، ڳنڈھے ودے بݨائن سی، ڳنڈھے بݨ ڳئن تے تھریشر دا انتظام ودا کیتے، تھریشر آ ڳئی ہے۔ شیخ، تقریر ختم تھیوݨ لڳی؟ ہاں جی ہاں۔ سمجھو جیلے ضیاء صاحب سٹیج تے آوے نا، مولوی دی خیر کائنی۔ میکوں تو ویسے پہلے پتہ لڳ ڳیا۔ چلو، اے آخری بات سݨو ذرا۔ ہیں سئیں؟ جی ہاں، جی ہاں، ٻیٹھے رہو میرے واسطے، میں ہی ٻیٹھا انشاءاللہ۔ جی ہاں، جی ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ توجہ ہے انشاءاللہ۔ کوئی رڑھ چھٹیندے رہندے ہو، پکی ڳالھ ہے نا سئیں؟ رڑھ کپیج ڳئی ہے، ڳنڈھے ٻدھیج ڳئن، ٻوہے ٻدھیج ڳئن، ہݨ ول کیندی واری ہے؟ تھریشر دی نا۔ تھریشر آ ڳئی ہے، ٻوہا سٹیسی تھریشر اچ۔ اللہ پاک فرمیندے، تیݙی رڑھ تیکوں سمجھیندی پئی ہے کہ آخرت برحق ہے۔ تیݙی رڑھ تیکوں سمجھیندی پئی ہے، آخرت برحق۔ تیݙی کݨک تیکوں سمجھیندی پئی ہے۔ جیڑھے ویلے کݨک دا بیج سٹیا وی، کݨک وݙی تھئی ہے تے خوش کھڑا تھیندا ہاویں۔ ہک ویلا ایسا وی آ، جݙاں تیݙے گھر اچ ٻال تے ٻچہ ڄایا، ول ٹردا بھڄدا ہوویا، ول توں خوش کھڑا تھیندا ہوندا ہاویں۔ ول جیڑھے ویلے رڑھ پیلی تھیوے تے آپ کٹیندا ودا ہوندیں۔ جیڑھے ویلے بندے دا وقت آندے، اللہ آپ اوندی روح کڈھدا پیا ہوندے۔ جیڑھے ویلے رڑھ کٹ گھنو، ٻوہے تے ڳنڈھے بݨیندے ودے ہوندے ہو۔ جیڑھے ویلے میں روح کڈھ گھناں، ول تساں پیر تے کھاٻیاں ٻدھیندے ودے ہوندے ہو۔ تساں جیڑھے ویلے ڳنڈھے ٻدھ گھنو، تھریشر سٹیندے ہو۔ تساں جیڑھے ویلے میت دے کفن پوا کے منہ ٻدھ گھنو، ول تساں قبر دی تھریشر سٹیندے ودے ہوندے ہو۔ جیڑھے ویلے ڳنڈھا۔ تھریشر اچ پُڄ ڳئے، داݨے علیحدہ تے بھو علیحدہ۔ جیڑھے ویلے بندہ مرݨ دے بعد قبر اچ پُڄ ڳئے، سزا علیحدہ تے ثواب علیحدہ، نیکیاں علیحدہ تے برائیاں علیحدہ۔ اللہ دے مرݨ برحق وی، ما عندكم ينفد وما عند الله باق۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ ہک خبر ہݨے ملی ہے، ٻی خبر کل دی۔ زندگی دا کوئی پتہ کائنی، کیا خیال ہے؟ کوئی ہے پتہ زندگی دا؟ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو۔ روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ۔ روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ منی وینداں حکم الہی، منی وینداں حکم الہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے، ٹر ڳئے، ٹر ڳئے کئی سلطان سکندر۔ ایہو کجھ میں سمجھائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، مالک ہن جاگیراں دے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے، مالک ہن جاگیراں دے۔ کئی شے نال نہ چا ڳئے باجھوں، صرف ݙو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا۔ سب نوں میں ازمائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، غفلت دے وچ عمر گزاری، ویندا ہاں پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری، واری، ویندا ہاں پچھتیندا ہاں، قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں، قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے، آس ایہا ہک لائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ خواہش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، میت نوں دفنائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، یا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى.